سلام سلام دوستا، خوبت بخیر؟ جانسم جوره. حالا او تناگی دیگه نوسار کس دیره موم نوسار سلام سلام دوستا، خوبت بخیر؟ جانسم جوره. آفرین خود چی؟ بس سر بیا دیگه. بس یک دنرده بس بس جمع کو لالش
اینا لنیل بنا شاخده اینا لیل بغل کده بغل یعنی میگی خیر چپ چپ ده چپ چپ میگی پای خشتن اونمور ده که بالا اونمور دیده اونمور که پای تسته اونموره اره اره بس نه این دیگه بسه ولا يعني شخصي نزار كده كي بابلا كان بسرت ما شكنا بس حالا او تناگید دیگه نوسار کس دیره موم نوسار آتای توم نوسار دیره نه بلده نوسی از ما بیگر دیگه سلام علیکم خوبین بخیر اینجا شمجوره این آجی ها اینجا شیشته آقای سخیه آجی کاکای بابی میا آجی احمد زاده توت خوری وقت چی علي تو علي چه جنجال ندی آجی شما